ئۇزۇل HTML دەرسلىكى، 40-قىسىم، HTML5تە رەسىم سىزىش. بۇنىڭدا ئاساسلىق كەنۋاس ئېلېمېنتى ئارقىلىق تور بەتتە رەسىم سىزىشقا بولىدۇ. ئۇ ئاساسلىق JavaScriptتىن پايدىلىنىپ رەسىم سىزىدۇ. رەسىم سىزىش ئۈچۈن ئاۋۋال كوئوردىنات ئوقىنى چۈشىنىشىمىز كېرەك. مەسىلەن، كوئوردىنات ئوقى دېگىنىمىز ماۋۇ X ئوقى بىلەن Y ئوقتىن تەركىب تاپقان ماۋۇ تەكشىلىكنى بەلگىلەيدىغان ئوق ھېسابلىنىدۇ. مەسىلەن، ماۋۇ يەنە بىر ئەمەلىي مىسال قارايدىغان بولساق، مانىڭدا بىر كوئوردىنات ئوقىنىڭكى ئەمەلىي مىسالى بەرگەن. مەسىلەن، ماۋۇ نۆللۈك نۇقتىدىن باشلانغان بولسا، ما ئېگىزلىكى 40، 0 دېگەن ئورۇندىن. دېمەك، ما ئوڭغا سۈرسەك، بۇنىڭكى ماۋۇ ئالدىدىكى X ئوقنىڭ قىممىتى ئېشىپ ماڭدى. ئاستىغا قاراپ سۈرسەك، Y ئوقنىڭكى قىممىتى ئېشىپ ماڭدى. دېمەك، كوئوردىنات ئوقى دېگىنىمىز دەل مۇشۇ مەلۇم رايون ئىچىدىكى مۇشۇنىڭكى تەۋەلىك ئورنىنى بەلگىلەيدىغان قىممەت ھېسابلىنىدۇ. ئاندىن كېيىن بۇ كەنۋاستا سىزىلغان بىر قانچە رەسىم قارايدىغان بولساق، مەسىلەن، ماۋۇ بىر بۇلۇڭنى ھاسىل قىلغان ماۋۇ تۈز سىزىق. بۇنى سىزىش ئۈچۈن، مەسىلەن، ماۋۇ خىل ھالەتتىكى كود ئارقىلىق، JavaScriptتا ما كود يېزىلغان بولسا، كەنۋاستا ما خىل ھالەتتە ئېنىقلىما بېرىلگەن. ئانىڭدىن كېيىن، مەسىلەن، بىر چەمبەر سىزىشكە قارىتا JavaScriptتا مۇنداق ئېنىقلىما بەرگەن بولسا، ما كەنۋاس قىسمى ئالدىنقى نېمە بىلەن ئاساسەن ئوخشىشىدۇ. يەنە ما قارايدىغان بولساق، JavaScript قىسمىدا ماۋۇ رەڭنىڭ ئۆزگىرىش شەكلىدىكى ئۈنۈم ئۈچۈن JavaScript كودىدا ئازراق تۈزۈش كىرگۈزسەكلا بولىدۇ. ئاندىن كېيىن ماۋۇ بىر گۈلنىڭكى رەسىمىنى كۆرسىتىش ئۈچۈن، بۇ گۈل ماۋۇ flower.png دېگەن مۇشۇ گۈل رەسىمىنى بىز ماۋۇ رەسىم تاختىسىغا كىرگۈزۈشتە ئىشلەتتۇق. ئەمدى بىز مۇشۇ كەنۋاس قۇرۇشنىڭكى قىسقىچە نېمىسىنى، قىسقىچە قەدەم باسقۇچىنى كۆرۈپ ئۆتىدىغان بولساق، ئاۋۋال كەنۋاس قۇرۇش ئۈچۈن، مەسىلەن، كەنۋاس، بۇنىڭ ID نومۇرى، بۇنىڭكى رەسىم تاختىسىنىڭ كەڭلىكى، ئېگىزلىكىنى بەلگىلەپ، ماۋۇ ئاخىرلىشىش خەتكۈچى. ئانىڭدىن كېيىن بۇنىڭغا JavaScript كودى قوشىمىز. مەسىلەن، ماۋۇ خىل ھالەتتىكى، بۇ يەردە، مەسىلەن، رەڭ، بۇنىڭكى ماۋۇ ئورنى دېگەندەك. ئانىڭدىن كېيىن ID ئارقىلىق كەنۋاس ئېلېمېنتىنى ئىزدەيمىز. مەسىلەن، ماۋۇ var c document get element by ID دەپ، ما my canvas دەپ، ما يەردە كەنۋاسقا ما IDنى بەرگەن بولغاچقا، ما يەردىكى ما ID نومۇرى بىلەن ما يەردىكى ماۋۇ JavaScriptتا ئىزدىگەن ئىككىسىنىڭكى ID نومۇرى ئوخشاش بولۇشى كېرەك. ئانىڭدىن كېيىن كونتېكست ئوبيېكتىنى قۇرىمىز. مەسىلەن، ما var بوشلۇق cxt تەڭ c چېكىت get context، بۇ ماۋۇ تىرناق ئىچىدە، قوش تىرناق ئىچىدە 2D دېيىش ئارقىلىق كونتېكست ئوبيېكتىنى قۇرىمىز. ئانىڭدىن كېيىن تۆۋەندىكى كود چوڭ قىزىل رەڭلىك تىك تۆت بۇلۇڭنىڭ ھاسىللايدىغان كودى. مەسىلەن، ما يەردە ئىشلەتكەن كود شۇ، بۇ. ماۋۇ قىزىل رەڭ دېگەن ئىپادىنى بەلگىلىسە، ماۋۇ بۇنىڭكى ئېگىزلىكى بىلەن كەڭلىكى، تىك تۆت بۇلۇڭنىڭكى شۇ قىممەتنى ئىپادىلەيدۇ.